خاص کہ دیوان دیما نشتگاں اور پلیں سالونک جاوید آزاد ءَ آروس مرادبادی گوشاں، دعا کنیں اللہ آئی زندگی ءَ وشحال کنات۔ آمین۔ وتی نوکیں ہم سفر ءَ وشیاں بات۔ آمین۔ اور وتی پلیں ایران سنگت نظر ہوت اور اے کلیں سنگتانی منتواراں کہ آ اوشتاتگ منی انتظار ءَ۔ انشاءاللہ ما جہد کناں کہ چیزے سوت بگوشاں نظر ہوت۔ عتیق ہوت اور شیر جان رند اور اسامہ پل، احسان جان، اے سنگتانی فرمائش ہستہ، انشاءاللہ دیما گوشاں کناں۔ درستاں چہ پیش مبارک قاضی صاحب ءِ نوکیں غزلے، بلکہ شما دیما نہ گوستا، آئی ءَ گوشاں، آئی ءَ چہ پد عتیق۔ سالونک نام ءَ نازینک ہستاں، نوکیں گوشانے اور چیزے منی وتی نوارانی سوتاں آیاں بھی انشاءاللہ کوشش کناں گوشگ بہ با انشاءاللہ۔ انشاءاللہ۔ درداکی چہ دپا۔ یہ جا کے وشیں استاد ہیں اور درداکی چہ دپا شات کنے بسم اللہ۔ مبارک قاضی صاحب۔ پما تالا وتی سوگات کنے بسم اللہ۔ قاضی مارا اے بدیں حاکم دیما دبے۔ او قاضی مارا اے بدیں حاکم دیما دبے۔ تو اگاں زاری و فریات کنے بسم اللہ۔ درداکی چہ دپا شات کنے بسم اللہ۔ درداکی چہ دپا شات کنے بسم اللہ۔ پما تالا وتی سوگات کنے بسم اللہ۔ پما تالا وتی سوگات کنے بسم اللہ۔ درداکی چہ دپا شات کنے بسم اللہ۔ کچکی موضوع کہ چہ بام ہستگیں رکھاں وتی۔ او کچکی موضوع کہ چہ بام ہستگیں رکھاں وتی۔ ما تیاری تو اگاں دات کنے بسم اللہ۔ ما تیاری تو اگاں دات کنے بسم اللہ۔ پما تالا وتی سوگات کنے بسم اللہ۔ درداکی چہ دپا شات کنے بسم اللہ۔ منتوار۔ پہ منی پانگیا بس منی مولا بس۔ او پہ منی پانگیا بس منی مولا۔